السلام علیکم۔ السلام ڈاکٹر صاحب۔ چون ئے، وش ئے، جوڑ ئے، طبیعت وش ئے، خیر ئے؟ وش ئے، خیر ئے۔ ڈاکٹر صاحب، تو مرچی دوبارہ مریضانی لین لگتا۔ اچھا، چون ئے، سیریس مریض مان؟ سیریس مان نہیں، نارمل آں۔ نزدیک و گورے گا، دور و درے نا؟ نزدیک و گورے گا۔ بس خیر بین، پار کی کنا انشاءاللہ۔ تو بیٹا چونکہ مریضاں ٹوکن نمبر 1 ءَ چہ شروع کا۔ ٹوکن نمبر 1 چارشنبے بیت ایں۔ ٹوکن کجیں؟ اڑے دورا ما کو چونے بجنتی پدا کہ ٹوکن کجیں؟ ایسا پادا۔ خیر؟ او خیر نہیں نا، پرچی پادا نا۔ مسئلہ جی چی؟ مسئلہ چی کہ لاپوری ای دا بیوار ہے۔ اچھا، لاپوری ڈیلیوری مسئلہ ہے۔ گپ اشی کہ مئے یک کلینکے، ما ادا پارگیں ٹیما نندا، ما سیریس مریضی چیزے چارا، نارمل ٹریٹمنٹ یہ واسطہ، باقی یہ چیز ادا ڈیلیوری مسئلہ ما کور کت نہ کنا۔ ما 5 بجے کے بلیدہ درتوں، ادا جالا بارا تئی تاری پچو تو نہ کنے۔ اے شریں گپے، بلے گپ اشیں کہ اے ایمرجنسی مسئلہ ہے۔ ٹھیک ہے؟ تو چوکا وتی مریض ءَ بر، اودا ایمرجنسی ءَ، اودا لیڈی ڈاکٹر بھی ہستیں، مئے اسٹاف بھی موجود ہیں، اے تئی مسئلہ اودا کلیئر بھی۔ بس اچنے بجنے بیواری نا۔ تو نہ سمجھے نیکبخت۔ اے گپ اشے کہ نارمل مسئلہ ہی نہیں، سری پادی پرشت پروش ایکسیڈنٹ کیس نہیں کہ شر میں انجیکشن جی درد کنٹرول بھی۔ اے ڈیلیوری مسئلہ ای، ایشی ءَ را اگاں کموکی ما انجیکشن یا دوائی چیزی کن ڈائریکٹ ری ایکشن کن، اے مسئلہ بوت کن۔ ٹھیک ہے؟ تو تسلی بو، اللہ پاک خیر کن، تو برو دا ایمرجنسی ءَ، اے معاملہ تا ہمودا وتی گٹائیں۔ تو چا انو نیا کانو ما خیر روگا، ما پدا بیا تو وتی کلینک ءَ ٹینشن نانی جترا ما پیشی داری۔ شما مسئلہ نہ سمجھے، شما درو میتگی مردم ہے، شما تو کا تعلیم و سمجھ نہیں۔ اے مسئلہ ادا ما چون کور کت کناں؟ ایمرجنسی کیس کلینکی حل بی۔ شمارا گلی والا ڈاکٹری رد نو گپ شما آوڑا کت نہ کناں۔ اے دنیا ءِ ڈگری ما گتگاں، اے گورنمنٹ ءَ مفتا مارا اے ڈگری داتگاں۔ ہر مسئلہ کلینکانی تو چون حل بوت کن؟ تو بیٹا چوکا ٹوکن وائز مردمانی آرگا شروع کن، مشکل نہیں۔ ٹوکن نمبر 8، موسیٰ بیت ایں۔ السلام علیکم۔ السلام۔ السلام علیکم ڈاکٹر۔ وعلیکم السلام۔ پیشنٹ اشی؟ جی، ہاں۔ دگہ شما وش خیر ہے؟ خیر وش برابر۔ ڈاکٹر چہ بچاروں کہ دوشگین چہ جکگائی صرف ساٹے مردم تا نوشگین سینہ درد ہے دوشگین۔ اچھا، دوشی شپا چی کلی تو سینہ درد شکایت کنگا یا؟ خیر بی انشاءاللہ۔ سرا برز کن بیٹا۔ کمکے دم کش، دم کش، دم کش بیٹا۔ کمکے بجک۔ شی چو نارمل گوشگا ایشی۔ چدو پیسر کلگے ایشی مسئلہ نہ بوتا؟ نہ، پیسر۔ بیٹا باریں دپا پچ کن۔ اچھا۔ ایشی مسئلہ ایشی کہ چو نارمل ہے۔ بلے ترا ٹیسٹانی لکھی دیں۔ تو اودا برو کشے یا کانچے لیبارٹری آ ٹیسٹانی بکن و پدا بیا منا ٹیسٹانی پیش دار، گڑا من چاراں چی ریزلٹ انت۔ ٹھیک ہے؟ نام کے بوتگا؟ حارث۔ اچھا، حارث۔ ایشی ءِ شش ٹیسٹ آں۔ سرینے ٹیسٹ ایں، و سرے ٹیسٹ آں، سینہ ءِ گو میدہ ءِ ٹیسٹ ہستاں۔ ٹھیک ہے؟ بقایا ایشی ایم آر آئی وغیرہ بکن، پدا بیا گڑا من چاراں پوزیشن ءَ، ہما حساب ءَ ٹریٹمنٹ کناں۔ ڈاکٹر، اے سینہ شی مریض نہ بوتا، اے برابر بوتا، لیب گوازی بوتا، دوشتا شی سینہ درد، اچو ٹیسٹ، اچو ٹیسٹ ما غریب مردم کجا کت کناں؟ بچا یک چیزے نا، شما نہ سمجھے۔ انو یک مسئلہ یے تو تاکہ آئی ءَ ریسرچ نہ کنے، نہ چارے، نہ سمجھے، علاج کنگ چون بی؟ پہ یک گولی و دوائی لکھگا مرچی تروے ہمے سینہ پدا مزید شر پریشان کن۔ تو دانکہ پورا ٹیسٹانی کنے کائے، ما اے بیماری ءَ سمجھی، سرپد بی، گڑا ایشی علاج بی نا۔ ٹھیک ہے؟ باقی یک خرچہ یا نو مرچی 2-3 ہزار کلدار تو خرچہ کنے، بلے جی شمے پریشانی ختم بی۔ ٹھیک ہے؟ شے ٹیسٹاں کا پدا بیا۔ اچھا، بیا۔ اے مریضانی انگا باز ٹوکن بچتا؟ مریضانی شش بچتا سر۔ اچھا، شش بچتا۔ ہاں۔ توار کرنا کا؟ توار نہ کنے تو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب بیٹھا ہوئے؟ ہاں جی، بیٹھا ہوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیریت؟ ٹھیک ٹھاک۔ ڈاکٹر، میں جاوید ہوں، کراچی سے آیا ہوں۔ اچھا، اچھا، اچھا۔ اور خیریت سے جاوید بھائی؟ الحمدللہ۔ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ خیر کرے۔ تو بیٹا برو گلاسے آپ بیار۔ جی سر۔ برو آپ بیار۔ جاوید بھائی، اور کیا حال احوال ہے؟ شکر اللہ پاک کا۔ ڈاکٹر صاحب، یہ نئے پروڈکٹ آئے ہوئے ہیں، آپ دیکھ لو۔ اچھا۔ اس کا سیمپل ہے؟ جی ڈاکٹر صاحب۔ ہاں، دکھا دیں۔ مکمل نیا چیز ہے، ہاں؟ جی ڈاکٹر صاحب۔ اچھا، یہ وہی گوری کمپنی والے ہیں، ہاں؟ ہاں جی۔ کیا ہوا ڈاکٹر صاحب؟ جاوید بھائی، یہ مکمل پورا دو نمبر ہلکا چیز ہے۔ میرے خیال میں یہ تو وہی پروڈکٹ بھی نہیں ہے۔ ڈاکٹر صاحب، پریشان دکھائی دے رہے ہو۔ جاوید بھائی، بات یہ ہے نا، یہ تو بالکل پروڈکٹ ہے نہیں۔ تو پھر یہ نہیں چل سکتا کیا؟ چلے گا تو، یہ گاؤں کا ماحول ہے، لوگوں کو پتہ نہیں ہے۔ لیکن اس کا تو آگے پیچھے تو پرسنٹیج کیا ہے؟ میں آپ کو 35 پرسنٹیج دوں گا۔ 35؟ جی۔ 35 بہت کم ہے جاوید بھائی۔ بات تو یہ ہے، آپ کو پتہ ہے اس مہینے میں کو جرمنی بھی جانا ہے ٹور کے لیے بچوں کے ساتھ۔ کوئی بات نہیں ڈاکٹر صاحب، جرمنی کا ٹکٹ کیا ہے، میں آپ کے لیے کر دوں گا یہ۔ بس ٹھیک ہے، اچھا، اچھا، بس صحیح ہے، ہو جائے گا۔ آپ اس کا سارے پروڈکٹ آپ کے پاس ہے، موجود جی ہیں؟ ڈاکٹر صاحب، یہ سارے پروڈکٹ میرے پاس ہے۔ اچھا، بس ٹھیک ہے، میں ڈیمانڈ آپ کو لکھ کے دے دوں گا۔ کب تک پہنچے گا ادھر انشاءاللہ؟ یہ سارے آپ ڈیمانڈ لکھ لو۔ جی۔ انشاءاللہ ایک دو ہفتے کے بعد آپ کو مل جائیں گے۔ بس ٹھیک ہے، اس کا تو وہ جو کرایہ وغیرہ سسٹم آپ خود ہی بھیج دیں گے؟ ہاں، وہ میں خود ہی کر ٹھیک ہے۔ ایڈریس بھی ادھر چٹھی پہ لکھا ہوا ہے۔ یہ ہر پروڈکٹ سے تقریباً 10-12 کارٹون بھیج دیں، ٹھیک ہے؟ جب ضرورت ہو جائے پھر آپ کو بتا دیں گے۔ بس ٹھیک ہے۔ ٹھیک ہے ڈاکٹر صاحب، میں چلتا ہوں۔ آپ بیٹھ جائیں، کھانے کے ٹائم آپ کو کھانا کھلائیں گے نا؟ ہمیں وہاں آگے بھی جانا ہے۔ چلو ٹھیک ہے، اللہ نگہبان۔ ٹھیک ہے۔ بس جاوید بھائی، ایسا کرو، اس کو تقریباً ایک ہفتے کے اندر بھیج دیا میں۔ بس ٹھیک ہے، انشاءاللہ ایک ہفتے کے اندر یہ آپ کو مل جائے گا۔ بس ٹھیک ہے، مہربانی۔ اوکے جی۔ بس آنی ویسٹ ہے نا، ہمیں اور بھی تو کم باز چیزی بھی۔ تو اتکے؟ جی آؤ۔ ٹوکن چچو 6 بجتگا؟ 6 بجتگا۔ مریضاں توار کنا کاں؟ ٹوکن نمبر 58، جہانزیب، بیا تی نمبر ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کدگی نام دمبو گرما کچھ نہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وش خیر۔ وش خیر۔ پیشنٹ اشیں؟ جی ہاں۔ چی مسئلہ انت؟ چی پاد خراب ہیں۔ پاد در بر، پاد پیش در، کجام پاد ہیں؟ بیٹا پاد کموئی دیم ترا بیار۔ ڈاکٹر، پادے، ڈاکٹر، دیپے کا پادا بندے ہو؟ میں نے وہ ڈاکٹر بھی دستا بندا ہوں۔ پادا بس تو۔ اے دراہیں ڈگری کہ لگتگاں، گورنمنٹ من پوکیا داتگاں۔ ڈاکٹر تو اے، ڈاکٹر من۔ تجربہ شمے کرا ایں، منی کرا ایں۔ ڈاکٹر تو اے بلے۔ شما ہرچ مردم کائے مریض وتی پیش دارگا، شمے جاہلی چہ صبرا گیشتر۔ ٹھیک ہے؟ داں کہ مشے پادا ٹیسٹ مکنی، مچاری پادے رگا منا سرپدی مبی چے مسئلہ انت، من چون زانت کنی؟ بیٹا، ایشی بندگے مسئلہ ای نہیں کہ دستا بندی یا کہ باسکا بندی۔ ایشی معنی ایشی سرپدی بہ بی، ترا تجربہ بہ بی کہ آئی بلڈ پریشر چون ہے۔ ٹھیک ہے؟ آئی چی مسئلہ ہے؟ ما ہمے چیزا چیک کنگا ہوں نا۔ بیٹا، یہ چیزا تو کم سرپدی ہستے ہیں۔ ما یہ چیزا کورس کتا نا۔ بیٹا، پادا جلا ایر کن۔ ایشی پادے مسئلہ چنچو ٹیم بی؟ ایشی دیر نہ، انوگیں دکن پیریگیں تو سم۔ اچھا، دگہ جاگہ ڈاکٹرانی کرا برتا ہو؟ ہاں، برتا۔ ایشان ٹریٹمنٹ، گولی، دوا چیز داتا شمارا؟ چیز گولی اس داتا نا۔ بارے پیشی دار۔ تو ہمیں گولی داتا کن تو؟ ہاں۔ اے گولی اے مسئلہ ہے نا؟ اے گولی ریجیکٹ کن، ڈسٹ بن کن۔ بلے بی بی ایس داتا نا۔ خیر، آئی وتی تجربہ ہے، بلے اے گولی گوری مسئلہ ہچ وابستگی نہیں۔ ہاں۔ ٹھیک ہے؟ اے گولی صرف کمزوری ہے گا۔ ہاں۔ مردمی معدہ مسئلہ بھی، سر چکر بھی گولی ہوتی ہے تاکہ آئی کمزوری کور بھی بھی۔ ہاں۔ باقی پادے رگے مسئلہ اے گولی نہ۔ ٹھیک ہے؟ من ترا چٹی لکھی دئی۔ ہاں۔ اے گولیاں کشے کانچ والا اسٹور ءَ بزور، بلے۔ پدا بیا منا پیش بدا۔ ٹھیک ہے؟ باقی چہ ٹیسٹاں بھی بکن گوں، ٹیسٹاں ترا لکھی دئی۔ بلے۔ پادا ایکسرا بکن، او دماغ اسپیشلی ایشی MRI ءَ بکن گوں، بیار منا پیش دار، گڑا پدا من ترا گوشی۔ ٹھیک ہے؟ دماغ ہے؟ او کہ لستے مسئلہ با نا، اے رگانی مسئلہ با، انسان پریشر دماغ ءَ کیتی مائنڈ سرا۔ ڈاکٹر پاد یار، دماغ یار۔ او نو! ڈاکٹر، شی دماغ ءَ ہچ نہیں، پاد یار ابھی۔ او نو! شما نہ سمجھے، ای درائیں ڈگری کہ گورنمنٹ منا داتگاں، ایشانی تجربہ منا نیست زانا۔ گپ اشی کہ پادے مسئلہ گوں دماغ ءَ ایران کنیکٹ آں۔ صحیح تو، ٹھیک ہے؟ تو بگو۔ ایشی پادے خاطرا من یک ملمے لکھتا داتا، کش کنگی ملم ءَ بزور گوں۔ میں گنوک مبی۔ ہے نا، ایوڑے مسئلہ نہ بی انشاءاللہ۔ بلے باقی ون ڈے اسٹوڈنٹ بہ قرآن وانے گئے۔ ہے نا، شر بی۔ باقی شے ٹیسٹ وغیرہ نہ بکن۔ بلے۔ ٹھیک ہے۔ اے دو ٹیبلٹ آں، دو شربت آں۔ ہاں۔ ایشاں بزور، او پدا بیا منی کرا۔ باقی اے دوا ہاں بلے اودا کانچے اسٹور بزور مکش والا را۔ ہاں۔ ٹھیک ہے؟ ہم ایشی تو اے دوا ہوں تو چہ میڈیکل بزور، باقی ٹیسٹ بکن بیا گڑا۔ ٹھیک ہے؟ صحیح بولا سر۔ ٹھیک ہے، خدا حافظ۔ بھئی، ما اسپیشلی گوں ڈاکٹر حضراتاں اے ریکویسٹ ءَ دستبندی ءَ کناں، میتگانی توکا، علاقہانی توکا یا پرائیویٹ ہاسپٹلاں شما نندے، مردمانا کسے ٹریٹ کنے، کسانیں پیشنٹ مریضے اے شکلا کہ پاد خراب ہیں، یا کہ سینہ ءِ مسئلہ ہیں، انچو ٹیسٹ لکھگے دیگ یا انچو دوائی لکھگے دیگ، پلیز اے چیزا را کمکے کنٹرول بکنے، دانکہ یک مریضے تکلیف بھی شمے کرا کیت ہیں، چہ اے وڑیں لکھگ و دیگ و علاج کنگا چے، یا کہ اے وڑیں پرائیویٹ سودا جنگ و دوائی زورگ و ڈنی ملک ٹورا چے، یک مریض شمے کرا علاج کہ شما آئی را اے وڑیں ٹریٹمنٹ کنے، انچو خرچہ سرا دیے، آ و مریض نہ بوتا کہ شمے گا اتکا، شمے چرے علاج چی پد اے خرچہ پورا کنگا چی رند، آ و دگہ دم مسئلہ مریض بھی۔ مے ریکویسٹ ہمیش ہیں۔ البتہ وتی ڈپٹیانی سرا گوں عوام ءِ گوما مہروانی، ہمدردی، نزدیکی ظاہر بکنے و سلامت باتے، سلامتی شما۔ اور خیریت سے؟ ٹھیک ہو؟ بس نو ما سمجھے کہ ٹھیکدار یاد کرنا۔ بس نو بلے ہچ مگہ تسلی اب کیمرہ مچار۔ ہاں، بلے گپ جو۔ مچی گپ جنی۔ اچھی لگی ہے۔ آپ کی چیزیں مریض دب پکن بیچارگی۔ السلام علیکم ڈاکٹر۔ وعلیکم السلام۔ بنندے، بنندے۔ پیشنٹ کئیں؟ پیشنٹ ڈاکٹر۔ ہاں، بنندے۔ نمبر اش مستا ویتے۔ سلام و سلامتی بات پہ چاگرد فلمز یوٹیوب چینل ءِ چاروک و یوزانی ہاترا۔ کجام بھی مردمے ہمے چینل سبسکرائب نہ کتا، شمے سبسکرائب کنگ، لائکس کنگ و کمنٹسانی توکا وتی شوکیں شوکیں گپانی گوشگ مئے دلبڈی بیت۔ اے مئے ایکسٹرا سیناں، ایکسٹرا سیناں چے مراد۔ السلام علیکم ڈاکٹر۔ چشمہ بو۔ ڈاکٹر، شی دماغ ءَ ہچ نہیں، پاد یار ابھی۔ شما نہ سمجھے، ای درائیں ڈگری کہ گورنمنٹ منا داتگاں، ایشانی تجربہ منا نیست زانا۔ ڈاکٹر، دیپے کا پادا بندے ہو۔ بل دیا چل۔ باز بچتا، ٹوکن اگا باز بچتا۔ تو زبر کڑے۔ ڈاکٹر، یہ وہ بس بند کن۔ ای، آ، بند کن۔ السلام علیکم۔ السلام۔ ڈاکٹر صاحب جوڑ وش؟ وش، جوڑ، طبیعت وش۔ مریضانی رنگ شرک دا دوگار ہے۔ گار نہ بیٹی۔